اسلام عليڪم دوستو اڄ توهان کان مخاطب آهيون مڪيش مانجهيراڻا جي خوبصورت نظم سان گڏ. انهي کان پهرين توهان توهان جو پنهنجو YouTube channel S K P Y subscribe نه ڪيو هجي ته سبسڪرائب ڪجو ۽ گهنٽي جو بٽڻ دٻائجو تاڪه ايندڙ وڊيو توهان تائين پهچي سگهي. نظم جو عنوان آهي سرن جا گوچ ٿا نڪرن. سرن جا گوچ ٿا نڪرن پرو ڪو سال ٿو ساري. سرن جا گوچ ٿا نڪرن، پرو ڪو سال ٿو ساري، جڏي تو ڳوٺڙو منهنجو، ڇڏيو ٿي روز راڙن سان. ٻريا ٿي ديپ ڏياري جا، اندر ۾ ڳگهه هئي ويٺل، خزان سان گفتگو منهنجي. خزان سان گفتگو منهنجي، ڄڻ هزارين سال سان آهي، چٽي جا چنڊ ڪيئي اڀريا، ڪتيون به روز ٿيون نڪرن. چيٽي جا چنڊ ڪيئي اڀريا، ڪتيون به روز ٿيون نڪرن، جدائي جوت ٿي ٻاري، يادن جا ڳوٺ ٿي ساڙي. سرن جا گوچ ٿا نڪرن، سنجها جي پهر ۾ پيارا. سرن جا گوچ ٿا نڪرن، سنجها جي پهر ۾ پيارا، روئي ٿو روح ساقي جو، ڏيئي جي پريت ۾ جڏهن، پروانا پاڻ ٿا ساڙن. پيار جي پاند کي ڦاڙي، ڏات جي ڏيهه کي ارپڻ، جهوني تهذيب ٿي ڏسجي. سرن جا گوچ ٿا نڪرن. سرن جا گوچ ٿا نڪرن، اتر جي انس ۾ جڏهن چپن جي چاسني تنهنجي سرهين ڦولار ڪئي هوندي. سنواري چال پنهنجي کي ڪٺا به تو ڪيئي هوندا، سموري سونهن کي سجدا پراڻي ساک ٿي پسجي. سرن جا گونچ هئا نڪتا ڪائنات جي ڪن تي، ستا هئا سار جا پنڇي. اوجاڳيل عشق هو پنهنجو. ستا هئا سار جا پنڇي، اوجاڳيل عشق هو پنهنجو. ڳراٽي تو جيئن پاتي، انگوري رات جو ڦٿڪڻ، اڳي ائين مون ڏٺو نه هو، اڳي ائين مون ڏٺو نه هو.